gurigeyga kugu qabanaa kaamirada kucmale whenever you saw me the way I live you will cry like an idiot waxaan ka wadaa sidaa u noolahay hadda ogaan lahayd yaa barstimool dhacay camalaad naku lahayd marka waa ka ilaalino ee calool xumaa iyo uridi marka saacadda waxaa ugu seexda waxaa waaye horaan usoo sheegi markaa seexanay anoo xaragoonaa ilaa nafta inay fanyo furrigii dhaadaan jeclaa Suksuga good thing. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Wa wil kini wa wala shini. The one and only. Yeah. The family empire. Pum pum in the house. Yeah. aniga waxaan rabaa 3 months ago saddex bil aniga waxaan rabaa wiil ahaada ama gabar ahaada dadkii dhumi dhan inaad dhab soo siin soo qabto soo laabta aan dhahay wallahi maad fiidi waa duwa quruxa ka dambeeya hadda soo kaca waa soo jiidaa ku dhabiido haa jiya ma yaqsana ma qadda ya akhi magac hindiya la bahri soomaalida idan caloosha hurisi anaga qalbi tortana meeri jiya ka hayad naamkiya aan gooyna ya markaas aan umeey waxa dib waxa waa insha Allah ramadaan oo soo socda ilaa caafimaadkan ugu gaarsiiyo haye update ku badin doona atrishi ma taimoni rati maxaway cuntada karinaysi baaway ee soomaalida maxaway iyo markii inay soo dufina ya maya cuntada de karsati abmiya wuxuu comment leeyu dhigi waa kiyana comment ni kana weydiin ina su'aala ana akhrina asal jiya comment ni leeyu jafay gamood ki leeyu amaana ilaa soo dhigi soo tur comment yada akhrinayna tan waa akhrinaya asxaabtayda maadaama comment sharaf la iga bixiyeen mararka qaar waqti in la la qaato way comment yada akhri waqti la geliyo soo ay waqti soo geliyo sababtan aniga minin oo comment yaasha يا ما اقان ما نقانو صوتو اه خفي اه حتى سوق الكتا وكنا قانانا ها روحي كومنت كاب بحيا حدنا داودا قيمينتا قدرينتا ولاو كاد انا قلت دوال انا قو قلبي يسير الله صوتو محا ناك عمل اوتشيفتا ناك اور لعمل اوتشيفتا مركان سوك عاي مسكوضا انا ولا لو ناك اور لسي اساعدتا الحبيد حبيد من اساعدتا كذال كذال بيس كتوبتا سنسان اوجيبتا يا سنسان dhinac jiifiye dhinac markii loo jiifta cunug waa qaloocna nin kar waa futugadooma markaan dhinac leebu jiifti saas may u seexdaan gabdha dhibee qabanaadi cadu xaal u dhanaag uur la camal waxaa uu jiiftaa walaanaca jiifkeyga ma atriish uur le noqdi yaleey ka iga mooti caloosha siuriya ka iga mooti saaxiibo annaga sheekadii gaalka noo keentay waa maxay saacadda lagu seexanayo adoo labisan oo soo kacdabe jiya meelay ku qorantahay ma jirta saacad ma lagu seexan kar مجرتي لكن فرانت ملو ساعة كاملة فرانت ملو ساعة كاملة يا ما أني وحان ستاي والبا أضو حركونا إلي دي مادي ساعة كاملة حتى على وطم لسيبو ساعة لسيبو فرط خوفك مركو ساعة رجيا نول إيجيري وحيا مكت أضو شينينا حركينا إلي جيدا ستاي ساعة دمر رولك ساعة دينا ساعة سوعة ساعة تيدي ما خبتي جيبا كير بورك أجارة ذا ما أذيقا قصتي jay kronteski sheeg waan aniga waxaan ku dhahay dadka ragga 100 waa in konton ay raacdi 100 konton jiya oh my god burka ana qasay ana ajin ka rifaqi ay ebay di aan jeeradan waa aragtino ya sa un rifaqi fiiri ina ku falfalaadi aw malaysa ninka cunto karis murugu gaar ma wadin idinka waxaan kasoo baxay makase gifted and mentality the cook house in geneva lopas wadanka geneva waxe mano kasoo baxay cook wala dhameey keeg bini aadam waxa ka tawa sameynaari نيو شاهاغا برستي مول لقصة أيو أو إكيهاي بي أعوذ بالله ابن الشيطان ها معنا شاه ما شاء الله تكتين دكت شرف لبقصة وناير يا شاه برستي مول لعيو إغا شاه برستي مول لعيو إغنا محاوين ولا كي مشاريها لو ذميان جي أنا شاه سعان قلوي لما سعان كرنا يساو دي زي دريرا يجي ما غيري وحل ودر المالي أكشن لين غيرا يعني انت سوء أمانتين دي بيتان وحا دوسين برستي مول فيري وقتها كجاليكا يجودي مو دينو جيا واس كذا انا حاس داي عمتد خطرها كوتاي كيستو دد كانوا كو يغالان اتريش خطر يا ما هيشا بابا نيو دلال كي وحي كديان شروب بدعدي اتريش كويس مسس ام سو سوري جا برست مول واه ولا ولا كو دير هيا جودي كو هيشا لا الى كومنت كان جيا ما هي بلاويس جيا حسنه والله كل مركه كنتي
كومنتيغان كوم باي بلا ويس كومنتيغان سوكر يو ارباتي كاغلي تاع واني هذا لا والله وكو خير وكو خير لامنيري ادوك ني من كرغ او كو قراي امامته كو تورا ولا غوب ان سبوي وداي ناتي كويشا غوبي كويشا نسيب لي او ماي جاد ولا الكي ولا على الوين ولا شي كو دس ولا شي كو دس حتى سينجل تايل جاي لمتي تري يا غي واو دعي انا عملو ان سو دادو زاي ان ما نول وفوري ان ما الله نقص سؤال بنت انا غير افصل هذا انه شاب بالبلال كان قول لي بربرالكم على صوتها تيجي بلا جوان شو لغة نقول لك؟ أنا عنا كسير تعبتك يا عنا ما يخون لا غير عبتك لك ما عم طول ما عم تصور ولا أنتوا سنفقا أنت عسك دعوت سو ما ينور بل تيم وكان أو بون شو أك وها كان اللوسا كان ما خستوا عني وها كان وها نتي بس هيك وايد بلوك بيري مثل لا يعتوى كان بلوك بيري أو يعني كو أو أجمع لك عنب ولا شيء يعتوى كان وإذا ناس بتدري وعلى داي سامو دول الدين gurigeeyo ku qabana kaamira ku xumaan leh ha isku suuga whenever you saw me the way I live you will cry like an idiot waxaan ka wada sida uu noolahay hadda ogaan leh ya barasmo dhacay amalad ma xulleen markuu waka ilaalo noo yaa calo xumaan iyo wariidi maxay ingiriis maano haysu aash xikta ingiriis maano jeer saanta keep going waxa kuuntaa ba ingiriis kaga irish ka ay asaa commentary xiga akhri inaan u cod afkaan soomaalida maxay u cadaysaa before breakfast ايغو دن هو قف ما جيرو اسع على انا ما قال بانا سنه دي حكي تي قف كان انتو عندو مركو سو قعبو مركو سيحنا انو عاد سا ارا وك جراو مي واغ يا براي افكي سو سو دحداتي بوسنير حلاوه عمل ايه ما سجبات عنا جي وسخا بو غور ور سير يطق يا جي با كوين ان سعدت دو دل غرواب ولا لقي هذو علي سري ما اسكو حقنا هذا عادي الظنوا وانا عجيب وانا قلت لي صباح اللي المحسي محاو عادي استنكوية انت يا قراء ما حالة سمعين لها قال لي افكو معاكو ما كيما دلو انت ما كشو بطانا يا اساس ما كنا ليه بزاي ولا كيما كل كفت بو ايجي يبي بسؤال شكرا سروال لو سيحانا او نين اح ايكو اذي جيلين جيلين دالي abo surwaal ugu seexana ikowa ana horta surwaalka waxaan ku seexda surwaalada oo ma aragtay jeans ma dadaa jeans ma lay qofa dadaa rawaa jeans dadaa ma lay surwaalada cotton-ka ku seexda sababtoo ah midan ku sheega macmuus marar qaar marka iskayga seexato oo isgudgudinay fanyo furruge ka dhe adduunka jinni insa ku nool gabar jinni ah haddii kurafaat iska warabiya ha marka surwaalka ama way waxire dhacda nuqsan gabar jinni haddii ka heshi ka warabiya adunka jinni yin sa khunal gabar jinni aba saxda haday ka adeegat am ku soo kor dagta warab marka walaalayaal suwaalka badsaday macbuus tu waxa uu ka leeyahay haa waxaan wadahay ma sha Allah waan ku taageeraa laakiin waxa inoo tusi weeli salaada marka aad tukaneysi wa adima marka la baanna na tus marka la baanna na tus salaada marka aad tukaneysi soo duwa haa salaada arriyam ya istu tusbiyaa ilaa dhigriya Allah istu tusba يفير ما قوله ولا شيء كان حال لا شيء شو اوف وحكستا سمين كرا نولوشا وحكستا ساونو شابين وكشي كرتا سمين كرا تاكيد صلاة دينو إلا حفتي ستيد واي وقرصتيد وحالي إلهي إلي كدحي واي واي بلشد وكيني حرير كدي إلهي إلي كدحي واي يعني هل كون مرة مستيقى سانا تاوة تكونوا يمالي تسمع ولا كي واي إيه ترسى الله على بتاسو كلا صلاة ما إيه ترسى وتكونوا يفير واي طلوها يا نيكس يا عواد اللي سأي رفاتس تلا قريب ويا لفير بودات سواي وابهول دي سي يا كادو بي كاميرا دا أنا جيا تتكم إني يجيبنا أنا تتكم بحي إني يجيبنا قولي لي ماك كاميرا بحر جيا كاميرا دني كاميرا سو قلس والقو سلام يا نوم ورماشي كواه إيا ويس كيش دان تايبو ماشي كواه إيا كلية أفر كاميرا بحر جيا دين عاوك كيري دين عاوك كيري دين عاوك كيري ها يا مصبوش إلا كاميرا بحرين مالو بكاميرا بحرين marka kaamiradu ay duwayso marka hurday drone yar kor ugu dhagan alaabta helicopter-ka amal ah marka hurday waa ilaalin ay gurigeeyo midan ku sheegay jeer gurigeeyo guriga kale wuxuu kaga duwayay ani gabadha aroos ilaahay dahabkeeda iyo ya luulkeeda iyo diamond-keeda u sii diyaari marka waxaan kaamir u xiray saxan leeyahay oh my god hey markina leeyahay hadana guri kaamir u xiray walaalkay drone ay duwo drone next comment taa wala aqal ciisista qurux u dhigla horta walaal ma fanaan ba ahaydna horas sooti aad youtuber noqon
فنان ما تهيب انت يوتيوبر سو بير فنان ما نيكا اولي وانا حافنان هاي سب سب جير انا ابوان اهنجري لكن فنان واهنجري لكن هيسير وحنج على دد او حجر دليرات سو باي ولا لو هيستمي ديبتدو ادمسا يرفات سنوي ولا لو جيغو حكمدا كبوخدا يلي علاش يغرناي ما خيسا دي تو هاد كور وحجت شنكروني شامبا اي كاري شرحانتما شاشك سيدا اند شاوا شيلا بيلا شكر شعني يا انا لا حديث انا لا زين انا نسمي حتى على يردو تيك توك اسكو دو عركيست انا نسمي ملاياكو بيير تو كور وحجت 1 2 3 I'm Somali now. We eat ambula anjero. Hita ugali haba. Lakini hana besa. Waria. When I saw sub into some risk the man, I call my friend. Waria. Call kali my friend. Hestas. Hestas na ana elif. انا غلايبا انا فنان كالس كارك واخيا تمانو جيا واخيا لو اخوة طايرة فنان كالمو طايرة لان اساس فنان فادا اغالا اني جاي وحان اما تص دنباو هدي دنباوي يسي واحد نقول دنباوي كار الإمام لكن باعه اسكي داي هذا نيوين هذا نيوين واسبا وهيسا دانا وعوي قبل بغن إلماك سوى دعاي جعل درتي سلي ويلا البغن دبغة اسكي سوى طورا ما خلاص انتي دناي وحيد على قفك عن قروحو أذيقو كلا أفر سنة أيان رادنا انتي كاهري كرا وحيد عك أنا بحينا الله إله إلا جا بيك بيك باي بيك يا ناي ونقكم انت لو وقتوا الى انكم قدر شيء ونقكم انت ما هذا سمعت ترى كلا واخر ما هذا روحوا سلو موشن صار عندك سلو موشن هيا علي هو كان افر سنه يا رانينا انت كاين كرامي لعق انا قبره شوف كاي هو جيا بابي سي كاي جيا بابي سي كاي شوف كاي هو يا الى باي باي انا كل ما كاين ستوب سيستم يا باي ونخ هالكبر وقتوا هالكبر ونخ جيا أبي ولي يوقف جعل الملدي هو كهلي ونقد يا خلاص وعارنا واحدة غنقوا معلن تنجبيله تراب وغادرة خلاص يبع عرطة على فري ترانسفير مكان لي لوك بيفور يو ليفس انت امسك ليا جيمي ونقد بيوقف توقع أبوي حبيبي قروحو قالوا لي كانوا صانعنا مرضى مقروحو يقول بابي دكتو وي تاغا تاي توكتا دكتا ان قوقات جاجر انا وغادرة قروحو هي ابي بوكل اخر سنه من جوه هي هي تيكا هلي كرا هي وحي العك انا اخو برا هلكو سنه اللي يقدر اباي هلكو سنه كان ايرادي ويهلي انا هو هل سنه اللي يقدر واو هداد قبل اهان لهي سنه سنه مركا سو قاعده ولو اروس لها هداد قبل اهان لهي سنه جيره اللي اروس لها كان واقع العلس وي زائد وي تو ماتش نايس تو ماتش سايكي سمعي قلي لعل هدا ويل ويل هدا آلت سجل جيرا لو عروس لا سنجبيل وتراب عيرين كان لو عني لاي ده مثال لو قدام لا سامي ده نو انا ده وي هلي لوك ماي دوف ام ذا كابتن اوف تيم بيت هي لين عب واو تشيك هدا انت سان واو ذا شيت سر شيت سر جيا واو يعني اكسكلاميشن اس الله شيت سر اوكي عامل لاي واو هدا سان انت ذا اسمين كرتي ناكتي كل شيء بقى نصيب لي انت كافن وقت في عندك لا ناكتي كل شيء نصيب لي ناكلي ما كل حفيد ودوسة ما انت عمرك ناكل شيء وقت ما وش شاء الله ذكي بقى ايمان وش ذا كتير ما وش ذا ويا كمان الماء ده اللي دوت بلش ده ده سامي كوي عشان انت كي ماني حاولت جري تاك نو مش هذا معوي صاحب تاك معوي صاحبتي ام بيض يرسوش ان كدين ما انت او ام نلشي انا او كان انا هذا اكستر تايم اك ديغو سا مركا ساسواي جيتان كنا نلشي انا كنت شيغ بو دريرا يا ممكن اسينغ لو مش كنت تكتب هذا ميدان كوشي ميدان كوشي نينك تاجر كمركو شقيس تو شقيس اسلام مركي مودا ولا لا يلو غبري دون يا ولا لا يلو غري اسم مدايا ولا لا يلو هانتيدي قراوده سينا مدايا ولا لا يلو هانتيدي بنكي وشو مدا مخو بلاوا ناك يدون ما فهمينو ساس واي مر جريتان كنا لشيء لو شيء أتريشي كبلاء أصمالي أصمالي وها يعني لشيء قبله ده ما هو لاي أنا قبله بوس اسمي أكون أنتي بزوجة في إيرين كون ده مشينا نعامس ورا محا نولا تميت نين أذك بانكم مو كو أقاني يعني وحا نولا تميت يعني إدمين سهل الكيس الجيم حكوا ده نين أذك أكون مني معناه نين أو حكون مني مسؤول وحا أنا نولا تميت محا يعني شيء قبل عمل الله شيء قبل عمل الله فيري
مركز عليه هولية قبنا يا واحد ضعيف كده ورا نفتح الدواء وكريس عيب ميا حاجي ده الدواء وكريس عيب ميا ولا شيء ده ده جكده عايز عيب ميا حاس عيب ما هولا كي مركز رجني ما دلوا شيء يا وحوي سيد عبد مرك وانا حريصت عيال كنا عودا مقتدي تاس رجني ما جكي انا كشيت نفتح الدواء وكريس تينا وصفات موجينيسة رجني ما دواي ولا كي نفتح الدواء وقبي عيب ما وحبرا وحبرا ما هذا بس كده بيو بين مايل بان لون بالشوكولاتة وحنا دن عن تعداد انتم حد عين لا لا ما قبري قال لك اسوها بارا سلام مخول ري اغرانا تيما تقولا ما يا قبري كجير مخشى بارو يعني ما يدحل كوضا معوني بس يكده يقول لك ايوا فوريا اي بقرك او مدنيتي كلي اجيف كل بيستحتا ساعة حدا ما بغرك او بدنيك سريت كل البيست سنية كم حوالي جانا اوفيس كم اقول يوسف فيريال قبيه غير ويك دعقبات مرك ساعد وحا او سيخد وحا واي هران وسو شيغي مرك سيعنا انو حرغونا الى نفت اني فنيو فرغي دالان جعل مرك سؤال انا وسط ما دنا بلا ولا قصر دريت سو وي بقى ما ان اصحابتي دو حلينا ان مرك خار قف يوتيوبر مركو ياي جا وحا في عن نيجاتيف يو بوزيتيف وحي لغا امسين انو بشير اوغا يس بشي وحا وناكسن ان بشير هذا بل ان ما حد سؤال ويدين لهات ما حيقى من سنتاي وحلا جاي وسدح ذي أسبوع مركي دتك كومنت كاب بيان عمل غادي أسبوع هل مر كومنتي ذا أسوق قالتي تا عضو كشر فاي صرتو على جاي حتى دتك كداونا على كوت هاي دتك قارب حتى وحاكسي عن ما أكتب كومنتي مركي دتك سو كومنت كاب سو بيان عم كون قفوت هنقطع عم شن بقط هنقطع دتك وقت يكسو قديم كومنتي كاب هي ليس قف كان أموجي أنا كومنتي جس عرفت الله فصا لكن دتك عنك أو كومنتي كاب سو بيان الله فلوس على حاكل ولا في عيني سو أريد دكتور عنك وحكومتي دكتور كدعونا يا أختي هذا أختي هذه كله. Peace and love. كي ويل عايشوا بس كجلاء على السلام أبو ساري. فنيو. السلام يا ناس.